مسلمانو، آہدے جݙاں پہلے پتر دے ڳل تلوار ہوسے، آپے ایندا دین کنوں انکار ہوسے۔ جݙاں ظالم پہلا پتر کوہوایا، جݙاں ٻلدے کڑاہ تیل چ سٹوایا، بجائے رووݨ دے بی بی رب دے اڳوں سر ونڄ جھکایا۔ اڄ ربا تیݙا لکھ شکر ہے، میݙا کریم، ایکوں کھنگ تے زکام گھن ونڄے ہا، بخار تے سرسام گھن ونڄے ہا۔ میݙا کریم، بخار دا ݙیوݨ چنڳا یا تیں پروردگار دا ݙیوݨ چنڳا؟ مسلمانو، فرمائے نے ایویں ݙوجھے کوں کوہویندے، تریجھے کوں کوہویندے، جݙاں چوتھے کھیر پیندے کوں چھکیندے۔ مسلمانو، جݙاں کھیر پیندے ٻچے کوں چھکے نے، ٻچے دی چیخ نکل ڳئی ہے، اماں دی دل ہل ڳئی ہے۔ مسلمانو، جݙاں بندے دا دل ہل ویندے، اندروں شیطان دا چنبا وی رل ویندے۔ شیطان خیال گھتے، آکھے ڑی بی بی سارے مر ڳئے نی، ہݨ ہک پتر ای، خود وی بچ، ہیکوں بچا، ٻاہروں بݨ ونڄ فرعون دی، اندروں بݨ ونڄ موسیٰ کلیم دی۔ فرمائے نے کوئی دیر نہ ہئی، بی بی دھوکا کھاوے ہا، شیطان دے آکھے وچ آوے ہا، لیکن بݨدے کلہاں دے وچوں اوہے ٻچے اٹھی تے آہدے پن، نہ بدلیں اماں، نہ بدلیں، او جیتی بازی ہرا نہ، مٹھا محمد رسا نہ، اساکوں مردیں وچ رلا نہ۔ کون کہتا ہے کہ عاشق مر گئے، قید سے چھوٹے وہ تو اپنے گھر گئے۔ اڑی اماں متاں سمجھیں اساں کڑاہاں دے وچ جھوکاں لئی کھڑوں، آ تاں ݙیکھ اساں باغ بہشت اچ موجاں لئی کھڑوں۔ فرمائے نے جݙاں ٻچیں دی آواز آئی اے، بی بی پتر سمیت چھال چا لئی اے، جݙاں ٻلدے کڑاہاں وچ وڑ ڳئی اے، رنگن عرشیں توڑیں چڑھ ڳئی اے۔ یا تاں ایہا رب رب کریندی ہئی، یا اللہ سئیں فرمائے، منگ ڑی بی بی کیا منگیں؟ آکھے مجھے کوئی ملے نہ ملے، بس مصطفیٰ ملے، وہ چیز ملے کہ جس کے ملنے سے خدا ملے۔ مسلمانو، سرکار اتھائیں قبر تے کرم کریندے پن، جیندے دل وچ محبت ہئی، اجڑیا جھڳا ای تاں وسیندے پن۔ ول سرکار اتھاؤں کرم کر تے جئیں ویلے بیت المقدس وچ پہنچن، اتھاں سارے نبی موجود ہن، میݙے نبی ساریاں کوں نماز پڑھائی۔ انشاءاللہ آوݨ والا جمعہ ول او سرکار دا امام الانبیاء بݨݨ دا تے ول بیت